اے جناب بانی نہیں نا، اوہو، او گئی، اوہو ہو۔ بچاس بھائی، بچاس، سدھا رکھ، سدھا رکھ، سدھا رکھ۔ تکی کے بڑا افسوس لگا جی، پر تکو بیمار۔ اوہو، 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 اوئے ہوئے۔ بڑی تکلیف آ جائے۔ الٹی کراس، الٹی کراس۔ ہائے، ہائے، ہائے۔ لو جی، اے بھڈاں آلے اساں ویسے قدرتی ساں آئے آں اتھے اڈا لانچ۔ بڑوانی نے ایریے چ تکیا اتھے بھڈاں انہاں نیاں بیمار سن۔ دو بلکہ انہاں حلال کری چھوڑی، جس آخنے مری گئیاں، او مری گئیاں۔ ہن بندہ میرا دوست ہے دلپذیر، او گیا سوڈا کنے واسطے، مٹھا سوڈا تے کچھ ایہہ جی چیزاں۔ بھائی، اے بھڈاں اک دو بیمار ہوئی گئیاں، یکدم اے بوٹی کھانی ہے پتے آلی۔ اے چھوٹی جی بوٹی ہے، اس نے نال نا فارا پینا تے فارے نال ہی فارغ۔ تے بڑا مندا انہاں لگا جناب، تے ہن اے تکنے آں اساں کیا کرسن انہاں کی، نیا مطلب دینے آں تے مٹھا سوڈا تے دین۔ تے ویسے بوٹی بڑی خطرناک ہے۔ اے بڑی بیمار ہے جی، اے بیمار ہے، اللہ کرے ٹھیک ہوئی جائے۔ تے ماشاءاللہ بڑا سوہنا جیہڑا تے جناب اللہ کرے۔ پردیسی لوک جی چکوالوں آئے ن تے اساں کی بڑا مندا انہاں نا۔ تے انہاں نا بہت بڑا نقصان ہو گیا۔ تے بہرحال چلو اللہ بہتر کرسی۔ جیہڑے کوئی جے کوئی ساڑی خدمت ہے اساں او کرساں اور کیتی ہے۔ بندہ ہن چیچا گڈی گھنی کے گیا جناب۔ تے مٹھا سوڈا یا اس طرح جیہڑے کوئی لوازمات انہاں کی پتہ ہونا، مٹھا سوڈا دیو تے ٹھیک فارا لئی جانا۔ سب تو بہترین حل ہے بھڈاں بکریاں آلے، باقی لوک وی سنی گنو، بلکہ تساں کی پتہ ہوسی ساڑے نال زیادہ ہے کہ اگر فارا جا پئی جائے تے جناب مٹھا سوڈا تے تیل سریوں نا تے دیو تے تکو جی انہاں نا پچھے جلیاں نہ جان۔ تے او جناب تیل دے کے تے جناب اللہ کرنا ٹھیک ہوئی جانا۔ اے وی کوئی خرابی کری گئی، او بھائی بیمار ہے، او پاٹی وی اس نی بیماری ہے۔ ٹھیک ہے بچی۔ چلو، چلو، موڑی ہونا جی، موڑی ہونا۔ میں آخا تے میں کہنی آنا موڑی ہے۔ ہاں جی، اسی وی الٹی کرانے ہو۔ یار، او ساڑے کول، ساڑے واقف ہن لوگ اچھنے سن بھڈاں آلے۔ او رولا کون سی بننا بنی گیا؟ او ادھر نے نا گجر ٹائپ سن۔ ارشد ناں اس کہنا مڑے نا۔ ارشد لوکا مڑا۔ آ لوکا جا۔ پنیائی نا۔ ماڑا اس نے رابطہ ہی نہیں اتھے رہے نا۔ اساں واہ واہ انہاں نے، ہاں۔ میں بھائی جی، اساں بڑی خدمت کیتی انہاں نے اتھے جناب، بے کہ ویلکم، آؤ جی، جاؤ جی۔ تے ہن اج وی رابطہ پچھے جا ہویا سی روزیاں چ، آنا سی ادھر سرگودھے دے کول آ۔ ہن پجی گئے نے اتھے، نیڑے آئی گئے نا۔ اتھے می پتہ سی میں عیدی بعد ہی ایسو۔ ایسن او وی۔ نہیں آنے کیاں؟ او ہو ہو۔ او ہو ہو، اے بیمار ہو گیا پٹ۔ پٹ بیمار ہو گیا، کوئی چھری تے نہیں۔ اللہ معافی دے، اللہ معافی دے، ایسی کرو جی، کرو۔ او ہو ہو ہو، اوئے ہوئے ہوئے، بڑی تکلیف ہے، تکلیف ہے۔ بوٹی ماں یا وی فارا پا چاڑی ہونی ہے۔ اس بوٹی نا فارا۔ تکو جی کتنی تکلیف ہے، اللہ خیر کرے، اللہ معاف۔ اے جناب بانی نہیں نا، او ہو، او گئی، او ہو ہو۔ بچاس بھائی، بچاس، سدھا رکھ، سدھا رکھ، سدھا رکھ۔ بھڈاں نا بہت بڑا نقصان ہو گیا جی، اے بوٹی۔ بوٹی اے بیچارے، انہیں کون سی پتہ۔ تے ناسمجھی وچ اتھا آئی گئے۔ اس بوٹی نال پڑ بیمار ہوئی گئے، پڑاں نا اللہ کرے ٹھیک ہو جائے جی۔ اوہ ہو ہو، اوہ ہو ہو۔ اللہ اکبر، اللہ، بڑی تکلیف۔ اصل ہے کوئی میدہ پون ہونا ہے۔ اللہ اکبر۔ پر بھائی جی، تساں سوڈا کول رکھنا سی، کول اپنے۔ او اللہ جیڑا کتنا سی بھائی، کم از کم، کم از کم ادھا کلو آنا چاہینا سی، وے ساریاں کتنے۔ یہ گل ہے نا؟ تے اتھے لایا تمبو؟ یار اللہ کرے، اللہ معافی دے، تہاڈا بہت بڑا اس طرح دا مسئلہ، اللہ تعالیٰ ٹھیک کرے۔ او یار، اساں آئے ہور کسے حسابے ساں، لیکن اتھے چکلو تکی کے بڑا افسوس لگا جی، پر تکو بیمار۔ اوہو، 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 اوئے ہوئے۔ بڑی تکلیف آ جائے۔ الٹی کراس، الٹی کراس۔ ہائے، ہائے، ہائے۔ بہت تکلیف ہے، بہت تکلیف۔ اوف۔ یہ بوٹی ہن زہریلی ہے یا پہلاں جیڑا بڑی جیڑی بوٹی اوہلے زہریلی ہونی ہے؟ چھوٹی ہونی ہے۔ اچھا، بعد کونی ہونی۔ لو جی، یہ تری چوتھی پاڈی بھی بیمار ہے انہاں نی، اللہ تعالیٰ خیر کرے۔ بھائی ہور ساڑے بھی جناب سوڈا کرنے تے گئے ہوئے نے۔ تے انشاءاللہ آئی جاسن، او بھی کوئی مسئلہ نہیں ہے، تے کوئی ہمدردی نے تحت۔ تے اساں انعام کرن گئے ہاں، تے انشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے جی۔ انہاں نی بڑیاں سوہنیاں پڈاں، بڑیاں جناب کمال۔ تے دعا کرنے ہاں کہ یہ معاملہ انہاں نا ٹھیک ہو جائے، کوئی نقصان نہ ہوئے، کیونکہ پردیسی بیچارے بڑے چوہا سادن شاہ تھوں آئے ہوئے نے۔ تے جناب اے نقصان نہ ہوئے۔ اے بوٹی جیڑی ہے نا، بوٹی، اے بوٹی ہے جی، اے بوٹی اتھا کوئی نہیں سمجھ لگنی تساں کہ میں بڈیرا بوٹا دسنا۔ اے بوٹی نقصان کرنی ہے۔ باقی بھی جیڑے نا، باقی وی جیڑے جے، اے بوٹی ہے جی۔ باقی بکروال محتاط رہیو۔ ادھر کیاں نے پڑنا او؟ محتاط رہیو جی، اے چھوٹی جی بوٹی ہے، نکی چھوٹی جیڑا ہونی ہے، اس لے زہریلی ہے، جیڑا بڑی ہو جائے تو کوئی نہیں۔ بڑی ہوئی جائے تے اے واہ واہ پٹھے اس نے ساڑے لوک استعمال کرانے نے بھڈاں گائیاں منجھاں کی، تے اے ٹھیک ہے، لیکن اے کہ جب تک اے چھوٹی ہے تے چھوٹی زہریلی ہونی ہے۔ تے اس نا بوٹا تساں کی دسنے آں کول ہوئی کے، اے بڑا نقصان کرنی ہے۔ تکو نا، اے فوراً ہی فارا پینا، فارا پینے ساتھ ہی جناب اسی بدہضمی ہوئی جانی ہے، بھڈاں کی بدہضمی، موڑی فارغ۔ تے اے بہت بڑا نقصان ہے۔ اتھے نہیں کھلاؤ جی، ریسٹ کراؤ، ریسٹ دوا نہیں، ریسٹ۔ کیا حال ہے؟ تساں نا کیا ناں ہے؟ شکر اللہ جی، میرا صدیق ناں ہے۔ ہاں، صدیق، اس تو پہلے ملاقات ہوئی ہے، اگے آئے سو؟ جی، پر سال آئے ہیں۔ اتھے ہی ساری؟ جی، جی۔ تے ویڈیو بنائی سی نا میں سنی؟ جی، جی۔ او، صدیق۔ لو جی، اے جناب، انہاں بھڈاں کی ڈکی ڈکی رکھنے، بھائی ہور گئے ہوئے ہیں جناب، سوڈا گھننے واسطے، اللہ کرے جلدی آئی جان۔ تے اگر آ گئے تے انشاءاللہ، انشاءاللہ اللہ نے حکم نال جیڑی کوئی بھڈ بیمار ہے، او ٹھیک ہو جاسی۔